مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. نمبر مليو آ آلوء جو لالوء کي ڏي ان جي ذريعي ان کي هٿ ڪري. پوء هي سوتلي صوبيدار کي ڏيون نه ته اهو تڪڙي تشبيس ڪري ان کي ڳولي وٺي. نه نه اهو سوتليء ته ڏنو آ نمبر. اهو ڪم رڳو پوليس جو ناهي اسان کي به همت ڪرڻي پوندي تڏهن اهو آلو پڪڙبو. سيٺ ڌنو مون وارو سهرو به اڄڪلهه ڳوٺ ۾ لٿل آ. اهو ان ڪم ۾ منهنجي مدد ڪندو. اهو رڳو الو هٿ اچي، باقي مان ابتو هن کي اوطاق ۾ ٽنگيندس، ڇو ته منهنجو نالو آهي ڌنو ڌوٻي، اهڙي هڻندومانس گوٻي جو گهر به هٿ ڪونه ايندس. چاچي ڪلو ۽ مامي ولوء جا يار به ساڳا آهن، انهن جي مدد سان اسان ان تهه تائين پهچي وينداسين. انهي نمبر جي ذريعي سڀاڻي کي سج ۾ ڪيئن به ڪري الوء کي هٿ ڪرڻو آهي. ڪوڙڪي هڻون، مال ۾ گدڙ ڦاسائيندو آهي نه، تڪڙا ڦاسندا آهن. هي به گدڙ ٻوٿا ته آهن. سيٺ ڌنو جي بادشاهي جو خير. وي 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 ڏي خبر قادر ۽ ڪم کي ڪيسين تائين پهچايو اٿئي ڪا خبر پئي. واھ پٽ واھ اچڻ شرط ئي معلومات ٿو پڇين باقي مانيء لاء ٻرو ٿو لڳين ته اها به ڪا پڇاس پري کان آيو آ. اسان پاڻ صبح کان وٺي ماني نه کاڌي آهي هن معتبر کي ٿا ماني کارايون. جي صاحب ماني کايان ته ٻه ٽي گرهه مان نه هڻان ها. تون ڇڏ مانيء جي پچر توکي ڪڙهائي کارائيندس. توکي هوٽل تان برياني کارائيندس، زردو کارائيندس، بس تون رڳي اسان کي اهو ٻڌاء ته ولوء جي خبر پئي نه پئي، اهو ٻڌاء بس. بلال چانهه جو چڪو پياريو ته منهنجي دماغ جو چينل ڪم ڪري، ڇو جو مان ئي خادم ٿيم، جيستائين چانهه ناهيون پيئندا نه اسان جو دماغ ناهي ڪم ڪندو. سيٺ صاحب، چريو آ الائي ڇا، نئون آ ڀانيان ٿو يا هاڻي روان به ٿو ٿئي. هن کي اها خبر ئي ناهي ته رڪارڊنگ جي ڪري ماني ملندي آ ڇا؟ بابا ماني سڀ ڪو پنهنجي گهران کائي اچي، هتي اچي صرف رڪارڊنگ ڪرائي هليو وڃي واپس. بادل اڄ پڪ سان پڪي معلومات ڏيڻي اٿئي، نه ته خبر اٿئي منهنجو نالو آهي ڌنو ڌوٻي، اهڙي هڻندومانء کوٻي جو گهر به هٿ ڪونه ايندئي. اي مالهي، اي قادن لاء چانهه جو بندوبست ڪر. صرف يا ڪيڪ به کڻي اچانس. جيڪو کائي. کڻي ٿو اچان، پريشان نه ٿي، ڪيڪ مان پاڻي ٿو کاوان، تون چانهه پي ته توکي خبر پئي ته گهڻي ويهين سئو آ. ها مس مس ڪال آئي آ الله ڪري ملوڪا جي هجي گهڻا ڏينهن ٿي ويا آهن ملوڪا ڳالهايو ڪونهي ڳالهائي مڙئي احساس پورو ڪيان ها هلو مايا ڪمدار ڪوڙو اهڙو ڪندو آ سوڙو جو سوڙ ۾ به سي لڳندو آ ملوڪا ها مان ڪٽيان ٿو ڪٽيان ٿو پوء ڳالهائيندو آهيان مار خدا جي وير جي رڳو اچ وڃ اٿن ڪٿي مون کي سوڙهو ته ڪونه ڪندا ڪوڙا پير ڊاهڻ ۾ ڀلائي ٿي ڀڄي جان ڇڏاء. آء آء سهڻيا. ادي هاڻي توکي نئون ٿو لڳي. اي عمر ۾ وڏو نه هجي ۽ نه چاچي جو پٽ نه هجي ته لٺن جي جاکو رڄائين. بابا هاڻي سمون مٽائين يا جڳهيون مٽائين پر اسان ٻئي جوتا کائون ئي کائون ۽ ٻي ڳالهه اها ته تو ۾ ته هاڻي جوتي کائڻ جي جهلوڻي به ڪانهي ڪا، توکي ته جوتو الاريندا ته بيهوش ٿي ويندين، وري به تنهنجي حصي جا جوتا مون کي ئي کائڻا پوندا. ڙي جيڪڏهن سڳو سوٽ نه هجي ها نه ته سو جوتا مان پاڻ کي ٽوڪ منهنجو مطلب آهي ته وات وارا جوتا ٽوڪي آيا، رڳو ته برائي جون ڳالهيون ڪرين ڇو؟ برائي جي پاڙ سن پڪڙيو ويٺو آهين. اڙي مان ته چوانء ٿو نه ريوس مان هٿ ڪڍ، ڪڍ ته اسان جي جان ڇٽي، نه ته اهو لالو، لالو جيڪو ڏٺو اٿئي نه لالو، اهڙا برش هڻندوئي، اهو ٻوٿ جيڪو رهيو کوهيو اٿئي سو به ڦري ويندوئي. ها بروبر بروبر سچو هين الو. هي ڪوڙو آ يا سچو آ پر هن ڪيو اسان جي لاء وڏو ڏچو آ. هيترين تڪليفن کان پوء اسان توکي گرفتار ڪيو آ. توکي بس ائين ڇڏي ڏينداسون سو به هن نڀاڳي ائين چوڻ تي آ. سڳو سوٽ اٿئي صحيح ٿو چوئي. مان ٻڌايان نه مون کي تون نه ڇڏيندين نه ته لالو برش هڻندوئي برش. اري وا صاحب اهو ته مان به سمجهايان به ٿو هن پٽي کي ولو کي پر هن کي ڳالهه سمجهه ۾ اچي ئي ڪونه ٿي ۽ بيستي کان سواء ته هن کي ڳالهه سمجهه ۾ ئي ڪونه ايندي آ بيستي هن جو دڪو آ دڪو. معنيٰ ته سوٽ جي صلاح تي نٿو هلين. مون کي نٿو ڇڏين نه. اهو وري وچان ڊائلاگ تو ڪيئن ٺوڪيو؟ بس ائين توکي ڇڏي مون کي خبر ڪانهي ته ولو ڪنهن کي وڻي نه وڻي، وچان ڪي نظرون کڻي ٻيهر اهڙا فالتو ڊائلاگ وچ ۾ نه هڻندو ڪر. هن مون واري سئوٽ کي هن ڊرٻ جي ڪوئي کي سمجهائڻ ڄڻ پنهنجي مٿي ۾ سرو ٿو هڻڻو آهي بس. مان هتان ڏکيا سکيا ڏينهن ڪاٽي ويندس پر ياد رکجانء توهان ٻنهي کي جيل ڪاٽڻا پوندا جيل. اڙي اهو ڏٺو ويندو جيل ڪٽيون يا ريل ۾ چڙهون اهي پٽ جڏو ڪا مينهن تڏو ڪا ڏينهن پر توکي اها غلط فهمي ڪيئن ٿي آهي ته توکي اسين هتان عزت سان آزاد ڪنداسون اهو اردو وارو گانو ٻڌو اٿئي قسمت سي تم هم ڪو ملي هو ڪيسي ڇوڙينگي يي هاٿ هم نه ڇوڙينگي. اسد، مان ته چوانء ٿو هتي بيٺي بيٺي جي ٿڪجي پئين ته وري هو سامهون انهي پاڏي سان هلي ٿا ٻڌونس. اڙي پوء کيڙيء ۾ وتندو پاڏي کي ٽڪائيندو ڇا؟ امان، مان ڏاڍو خوش آهيان. لالو اچي ته چوانس ٿي ديڳ ڀت جي لاء. ڇو؟ غريبن کي ختمو ڪونه ڏياريو هو ڇا؟ غريبن کي ختمو هر جمعي تي ڏياريندا آهيون. مون ديڳ باسي بابي ڪلوء جي لاء ته خيرن سان هو اچي. امان لالي، لڳي ٿو ته تنهنجي نئين سس کي خوشي ئي ڪانه ٿي آ. تڏهن ته کريل وسيار جهڙو ٻوٿ ڪيو ويٺي آ. امان لالي، جي تو واري هيء سس ناراض ٿي ٿئي ته اسان رڪشو ڪرائي ٿا اچون. اسان هليا ٿا وڃون. بابا، هيء ناراض ڪونه ٿي ٿئي. تون هتي هج، منهنجو گهر آ. امان لالي، جي ناراض نه ٿي ٿئي ته ڦوڪجي ڇو وئي آ؟ جا گئس جو مرض اٿس، ڏکاري ڪنهن حڪيم کي. نه، مون کي گئس جو مرض ناهي، منهنجي هانٺي ئي اهڙي آ. سريلي، توکي خبر ڪانهي ڪا ڳاڙهي وهڙي اسان وٽ ئي صفا ائين ڦوڪي پئي، اسان چيوسين ڪا سگهي آ، پر اوچتو رات جو هن ڏنو ٺڪا، خبر پئي ته هن کي واهه سڄي گئس سان ڀريل هئي. هن جو به جاچ ڪيو متان هن کي واهه گئس هجي، اوچتو ڏي ٺڪا، هوء ته حلال ئي، هيء ته حلال به ناهي، کڻڻ مصيبت ٿي ويندي، هن کي پوء ڪير کڻندو؟ کلون ڇو ٿا؟ ڇو ٿا کلون؟ ڪنهن تي ٿا کلون؟ سريلي نه مائي عزت تي پيا کلون، تون ڪٿي آهين تنهنجو دماغ ڪٿي آ، ظالم ته آهين. ها ها هن جو ٻوٿ آهي ئي کلڻ جو. اڳي ئي سڄو ڳوٺ مشڪرن سان ڀريو پيو آهي، وري هن ڊينگڙي کي به گهرايو اٿو. حالت ڏسيس ويٺو ته ڪيئن ڄڻ روڊ تي مينهن موئي پئي آ. تنهنجو مڙس ڪو منهنجي مڙس کان سهڻو آ ڇا؟ ڪڏهن غور ڪري ڏٺو اٿس؟ ائين لڳندو آ ڄڻ مئل ڪو ٻلي کنيو ٿي وڃي پنهنجي ٻچن لاء. وڏي ڳالهه آهي. عيب به اسان ۾ ٿا نظر اچنم، وڏيون بي ارڪانيون آهيو. ڀلا اهو بي ارڪارن جو ڪارخانو، منهنجو مقصد ته اهو ريوس نظر ڪونه ٿو اچي، اهو نڀاڳو آهي ڪٿي؟ چاچي ريوس کي الو ۽ ولو اغوا ڪري ويا آهن، هن مائيء جي ڪري. اهڙي نڀاڳي اسان کي ڳاٽي ۾ اچي لڳي آ، نڀاڳ پاڻ سان گڏ کنيو آئي. ۽ لالو ڏاڍو پريشان آ، رڳو اٿي پيو نڪ کي هٿ هڻي. تون به گهٽ ڪانهين، رڳو ميائون ميائون پئي پوئي. ڇو ميائون ميائون ٿي ڪيان؟ مان ڪهڙي ٻلي آهيان ميائون ٿي ڪيان؟ مان هن گهر جي وڏي آهيان، پاڻ ته ڏسو وڏي معتبر ٿي وئي آ. ائين ٽانڊو کڻ ۽ بورچياڻي ٿي ويهي رهي آهين. اما، ڇڏيو ڇڏيو جهيڙي کي. بورچياڻي، اڄ ڇا پچايو اٿئي؟ ڪو سٺو طعام پچايو اٿئي ته کڻي آ ته کان، ڏسان ته واقعي بورچياڻي آهين يا ائين همڙي. مان باهه ڏيئي مؤثر کي ها، مان ڪو بورچياڻي آهيان ڇا؟ منهنجو نالو آهي عزت، عزت جي عزت اهي وڏي آهي، ڪير نٿو ڪري ته وڃي ڌوڙ پائي. او ماسي بورچياڻي، ڀاڄي ڀلي ٺاهجان. امان ڇڏيوس، ڪاوڙجي نه پئي ته لالوء کي دانهن ڏي يا ريوس کي دانهن نه ڏي، پر اهو ته ٻڌاء پاوجي ڪٿي آ؟ بابا اهو آلا ڪپڙا مٿي سڪائڻ وئي آ ڀت تي. سڀاڻي کي بخار آ جا ڪان ٿي وڃي. اهو انڌو صوبيدار پنهنجي معذور سپاهين سان گڏ منهنجي پويان صفا هٿ ڌوئي پئجي ويا، ڄڻ مان خيرات جي ماني هجان ۽ ولو جي ناني هجان. شايد هن کي خبر ڪونهي ڪا ته مان آهيان ڪمدار ڪوڙو. اهڙو ڪندو آ سوڙو جو سوڙ ۾ به سيء لڳندو آ. اهي پڪڙيندا معذور مون کي. استاد اڄ ڪم اهڙو ڪيو آ. ڪهڙو ڪيو اٿئي ڊيزل تي؟ استاد چور کي چيوسين ته وڃي چوري ڪر، ڀاڳي کي وري وڃي ڀت رهاياسين ته هوشياري ڪر چور ٿا اچنئي. ائين ڪر نه بشڪرن جي ڳوٺ ۾ نه ته بک مرنداسين. هاڻي سائين اها معذور پوليس پڪڙي ٿي ڪوڙهي کي. پر يار مون کي هڪڙي خبر نه ٿي پوي اها مان پريشان آهيان. الو وارو نمبر لالو کي ڪهڙي لعنتي ڏنو؟ ها کاڌن وارن کان فون ڪري پڇا ڪيان ته نمبر اهو اٿس يا ٻيو اٿس. پر نمبر هيس ڪهڙو ٻڌايان ته سهي. ها نمبر هيس زيرو ٿري زيرو سڪس ٻيو ڇا هو؟ ٻيو هو 82 ها 82 پوء 28 ها 28 ياد اچي ويو 28 کان پوء هڪ سو هو سائين ها هڪ سو ئي هو الله ڪري کڻن استاد ڪوڙو اڙي هيڏي ڪوڙو استاد تنهنجو مان آهيان اهو ڪوڙو ڪٿان آيو اڙي چمڙا استاد توکي چيم فون ڪوڙي جي آئي آ ٻڌ پوء فون تي چوينس اسان پنجاب ۾ پاپا پيا ٿا کائون ها ائين صحيح آ يار پيٽ ڀرائي ڏس کاڌن وارن جي ڪال به ڪوڙو ٿو ڪري وري کڻن نه ٿا نڀاڳا. وڃيس ٿي وڃيس ٿي. هلو کاڌن بابا اهو جيڪو الو وارو نمبر هو نه لالو کي الائي ڪهڙي لعنتي ڏنو اٿو بابا هوشياري کپي هوشياري ها خبردار هوشيار بيقرار انتظار متان ڀڄڻ جي ڪوشش ڪندين ڪوڙا. اڙي لکن ڪروڙن جو ڪيس ائين هٿن مان نڪري ويو. واهه ڙي واهه وڏا جيڏي مهل ڏس ته اهو تڪيو ڪلام چئي ويٺو آهين خبردار هوشيار لاچار بيقرار اهو لازمي چوڻو هو هن کي ڀڄائي ڇڏي. خبردار هوشيار ڪوڙو وڏو آهي. اڙي هيڏي ڪاڏي گڊ ڪئي اٿو چريا ٿيا آهيو ڇا ڳوٺ ۾ ڪو ڌاڙو لڳو آ. يا پوليس ڪاهه ڪئي آ جو ڀڄ ڀڄان اٿو. موالي تو ڏي پيا اچون پر سٺو ٿيو ملي وئين. مون ڏي پيا اچو مون ۾ ڪهڙو ڪم اٿو. وات مٺو ڪرڻ لاء. ها سائين مان مٺائي کپائيندو هان مستي ڳڙ کپائيندو هان يا مصري ٺاهيندو هان مان وات مٺو ڪيئن ڪرائيندوسانو. موالي ايتري خوشي ملي اٿئي ڇو اسان جو حق ناهي ها جو وات مٺو ڪيون. مان اڙي ڇا جي مٺائي کارايانو؟ چريا هو ڇا؟ ڳوٺ جو چڱو مڙس گم لڳو پيو آهي اها ڳالهه ته ڇٽي، هاڻي هن جو وات مٺو ڪرايان. ڇا تان وات مٺو ڪرايان؟ ڇو؟ ٻڌاء نه ڇا جي لاء؟ موالي، هاڻي ته ڊبل خوشي ملي اٿئي، خبر پئي اٿئي يا نه؟ تو وارو پيء گهوٻاٽو موٽي آيو اٿئي ۽ تو وارو سهرو ڪلو به موٽي آيو اٿئي. هيڏا شهپر کنيو اٿو ڄڻ ڪانء ٽنگيو پيو اٿس. ها اها ڳالهه پنهنجي جاء تي آهي، بابو موٽي آيو آ، مون کي خوشي ٿي. الله بابي کي حياتي ڏي، ائين ئي کلندو ڪڏندو رهي. اسان ۾ اڄڪلهه سهپ ناهي خرچ ڪرڻ جي. ها باقي جيڪڏهن لالو وارو پيء ريوس موٽي آيو، ڪي اٺ ڏهه ديڳيون لٿيون ته بابا مان توهان سان گڏ نه کاوان ته مان توهان جو ڏوهي. بس. موالي، هاڻي ڇڏ مشڪري، اهو ٻڌاء ريوس کي ڪنهن اغوا ڪرايو آ؟ اهو ڪم بابا الوء ڪرايو آ. اها سڄي خبر ڪمدار ڪوڙي کي آهي ته هو رهن ڪٿي ٿا. الله ڪري ريوس هٿ اچي، ڪا به راڄ ۾ خوشي ڪرڻ ڪونه ڏيندا. ڪوڙو سائين وڏو ڦڙتيلو آ ٻيو ڪوڙي جي لئه پوليس وڏيون ڪوڙڪيون رکيون هن پر پٽ ڪوڏي نڪتو هليو ٿو وڃي ڪوڙڪيون اتي وات پٽيو پئي آ. هاڻي ماڻهو ڪوڙڪين جي بيعزتي ٿا ڪن ته ڪوڙو توهان کان نٿو پڪجي، ڪوڙو آ ڪوئو آ. ڳوٺ جو چڱو مڙس ڌن ڌوٻي آيو آ، هاڻي ريوس جي اک ۾ ڪير ڪونه رهندو. ريوس به ائين آ جهڙي انڌي، جهڙي ساهورين جهڙي پيڪين. ٻڍل ٻوڙا، ڪوڙي کي ڪهڙي به حالت ۾ گرفتار ڪري لاڪ ۾ وجهڻو آ يا لالو واري اوطاق ۾ ڏيڻو آ. لوڙهو ڏيڻو آ؟ ڇو عيسيٰ، لالو صاحب جي هڪڙي پاسي ڀت ڀڄي پئي آهي جو لوڙهو هلي ڏيونس. اڙي لوڙهو نه ٿو چوان لڌڙا، ڪوڙو ٿو چوان، ڪوڙو ڪوڙو. جوڙو؟ شابس ٿي، هاڻي معتبر مون کي جوڙو وٺي ڏيو. اڄ ٽيون سال اٿئي ته لنڊي مان اهو بوٽ ورتو اٿئي، هن مهل تائين تبديل ڪونه ڪيو اٿئي، مون کي وري معتبر جوڙو وٺي ايندو. هٿي ڪوئي سامنڊا، هٿي ڪوئي ائين سمجهي اهو ٻوڙو سقراط اٿئي سقراط. ڪوڙو هتي ڪونه هوندو، اهو هيء جوئي مٽي ويو هوندو. اسان هروڀرو منڊي گڏهه وانگر هتي به ٿا ان کي ڳوليندا. اڙي ٻڍل ٻوڙا ڪهڙي به حالت ۾ ان ڪوڙي کي پڪڙڻو آ. ان ڪوڙي جي پڪڙڻ کان پوء اسان کي لالو جي پيء ريوس جي خبر پوندي. لالو منهنجي هڪڙي صلاح وٺ. منهنجي ساهرن جي ڳوٺ ۾ هڪڙي مائي رهندي آ جيڪي ڦار تمام سٺي وجهندي آ. ڦار کان وجهرايون پڙهي پاڻ ئي لڀي پوندو. نه بابا ڦار کان ڳالهه جڙيل آ، ڦار ٿا وجهرايون نه ڳالهه جڙيل آ. لالو، پوء ڀلا ڪتا گهرايون؟ چاچا منهنجا سهرا هڪڙي ڳالهه ٻڌايان مان پنهنجي پيء کي ٿو ڳوليان. ڪو رڇ جي بچ ٿوري آ جو ڪتا گهرايون. ڪٿي ڀلا سوتلي صوبيدار ڌاڙيلن سان مليل ته ناهي، متان مالڙو وتو هجئين. او منهنجا سهرا شريف، سوتلي صوبيدار جي اکين ۾ روشني گهٽ آ، پر اندر ۾ ايمان جا انبار اٿس. منهنجي پيء کي ائين پيو ٿو ڳولي ڄڻ مون وارو پيء سوتلي جو به سڳو پيء هجي. موبائل به ٿي وڄئي. ها خبر اٿم وڄي ٿي. ٻڌان ٿو ٻوڙو ٿو رهين آ. هلو ڪير؟ لڪي ويو؟ ها تان بي فڪر ٿيو مان ماڻهو موڪليان ٿو ڳوٺ کي ڪهڙو ٿا چاڙهيون ڀاء. لالو ڪير هو؟ اهو شهر سوتلي صوبيدار ٻيو وري ڪير هو جنهن جي سويل گلا پيو ڪرين. انهي ڪوڙي کي ڏٺو آ، ڪوڙو ڳوٺ ۾ آ، ماڻهو وٺي ڪڙو چاڙهڻو پوندو. اپ وارو ڪر ماڻهو گهراء. ها ها هليا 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 چاچا هليا. اي پٽ موالي، اها جيڪا تنهنجي سالي آ نه لالي يعني لالوء جي زال، اها منهنجي ڌيء چلڪڻيء سان وڙهي آ. بابا، لالوء جي زال يعني مون واري سالي اها وڙهي آ چلڪڻيء سان. انهيء جي دانهن مون کي ڏئي هروڀرو ٽيم زيان ٿو ڪري. اڙي بابا، تنهنجي ساهرن جون ڳالهيون توکي نه چوان ٻيو وڃي روينيو آفيس وارن کي ٻڌايان ڇا؟ بابا، لالي منهنجي صرف سالي آ، لالوء جي ته زال اهي. هو هن منهنجا ساهرا بس وڌيڪ انهن سان منهنجو واسطو ڪونهي ڪو. لالو جيڪڏهن اها دانهن ٻڌندو ته ايڪشن وڃي لالو کڻي نه. ها باقي جي پاولي ڪو گند ڪري ٿي نه تون مون کي ٻڌاء مان ٿو پاڻهي گند صاف ڪيان. ابا تون اها ڳالهه تون لالوء کي پارسل ڪر پوء اهو پارسل ان تائين پهچائيندو پوء هاڻي لالوء جي مرضي آ روب ڪريس يا منٿ ميڙ ڪريس. بابا هاڻي ڳالهه ٻڌ مان نه توکي امان سيٺياڻي جي دانهن ڏيان ته تون امان سيٺياڻي جي مٿان ايڪشن کڻندي يا منٿ ميڙ قافلو ڪاهي وينديس. ڇورا اها منجهائڻ واري ڳالهه ڪري اصلي منهنجي ٻيڙي ٻوڙي ٿو ڇڏي. ابا جيڪڏهن مان سيٺياڻيء تي ايڪشن کڻندس ۽ هوء وري ري ايڪشن ڪندي پوء ته مان ڳولهيو ئي ڪونه لڀندس. انهي ايڪشن ويڪشن کان سوا پوء مان منٿ ميڙ قافلي جو وڃي پاسو وٺندس. پوء مان به ڊائريڪٽ وڃي لالوء سان ملان، ان کي ان جي لاليء جي دانهن ڏيان ۽ لالو پنهنجي حيثيت آهر لاليء کان پڇاڻو ڪري يا ان کي مڙٿ ميڙ ڪري، اهو ان جو پنهنجو ذاتي مسئلو ٿيو نه. باقي ادي چلڪڻيء کي جيڪي هنن رهڙون ۽ رانڀوٽا هنيا آهن نه، اهو غلط ڪيو اٿن، ائين نه ڪرڻ گهرجي نه. اڙي چلڪڻيء کي رانڀوٽا ۽ اهي روڙيون ڪونه لڳيون آهن. او منهنجا پيء اڍڙ! ڪيس کي مضبوط ڪرڻ جي لاء ٿورو گهڻو واڌارو ڪرڻ لازمي آ. اهو اسان جي ملڪ جو اصول آ. جيڪڏهن هروڀرو واڌارو نه ڪيو، اهو ئي ڪيس توهان جي ڳچيء ۾ پوندو، پنهنجي ڪيس ۾ پاڻ ڦاٿا پيا هوندو. اڙي پاپا صحيح ٿو چئين، صحيح ٿو چئين، ڏاڍو سياڻو ٿي ويو آهين هاڻي. گڏ جو رهان ٿو توهان سان، توهان وارو عقل به هيڏي شفٽ ٿي ويو آ. آه جي پوليس وارن منهنجي پويان تر مچايو آ. ائين جيڪڏهن مجرمن جي پويان جيڪڏهن ايڏي باهه ٻارين نه ته ڏوهه ئي نه ٿين. پر يار قادن وارن کي ڪال ڪيان منهنجي هن تر مان جان ڇڏائين پوليس وارن کان. ڪمدار ڪوڙو. ڳالهائيس ڳالهائيس ڪاري رڍ سان ڳالها ڳالها چوي ڇا ٿو. ها هلو ڪوڙا هلو. اڙي ايڏي ڪاڌن حال هيڻا آهن پڇڻ وارا وڏا ڪميڻا آهن. اڙي ڪميڻن جا ڪمدار تون آهين ڪٿي؟ اڙي ڪٿي وري ڪٿي اتي جو اتي پوليس منهنجي سامهون آ مان ڊنگرن ۾ لڪيو پيو آهيان ڄڻ مان نور جو پٽ هجان. اڙي ديوانو ڪر منهنجي جان ڇڏايو. مون کي نڪرڻ جو ڪو رستو ئي ڪونه ٿو نظر اچي رڳو پوليس وارا پيا ٿا ڦرن توهان ڪو ڏس ڏيو مان ڪاڏي وڃان ٿا. اڙي گجنيء جا پٽ توکان به رستا وسري وڃن ٿا ڇا؟ پوء ٽڪر تي ڪرهاڻي جو نشان جيڪو عامر خان ڪرايو. ڇا ٿو چوي اهو ڪپگير مهانڊو پوليس پڪڙي ويس ڇا ڊيزل تي ڇا ٿو چوي گهٻرا نه. ڀولا هاڻي تون هتان چرچا پرچائي نه مان تنهنجو بندوبست ڪيان ٿو ٺيڪ آ وري فون ڪندومانء ٺيڪ آ. اڙي اڙي قادن پوليس کي فون ڪر ٻڌائين ڪوڙو ڀرسان بيٺو آ پڪڙينس. واھ پٽ واھ جيڪڏهن نه ڪوڙو اهو تڪڙو پڪتو ته اسان جو داڻو پاڻي بند ٿي ويندو ٿورو عقل کان ڪم وٺ. يار چئين جائي ٿو. هلو ٽوني او ڌنو صاحب کي تون ٻڌائجان ته ڪوڙو جيڪو آ اهو. اڙي ملوڪڙيء کان به وڌيڪ ملوڪڙي پرڻائيندوسين اهو رڳو ٻڌاء ته لالو ڇا پيو چوي. آهي ٻڌاء نه. بول بچن انڪل ڪسي اور ڪو دينا. لالو صاحب چئي پيو ته ڪوڙو جيڪو آهي ڳوٺ ۾ ئي لڪيل آهي ۽ ان ٽن پوليس وارن کان ڪم ڪونه ٿيندو. مطلب ته ٻي پوليس فورس گهرايون. پوليس فورس نه گهرايو. ستلي صاحب چيو في الحال هاري ناري گهرايو. سڄي ڳوٺ تي ڪڙو چاڙهيو جيئن ته ڪوڙي کي ڪوڙڪي ۾ ڦاسايون. ولو اسپيڪنگ. اڙي اسپيڪنگ جا پٽ منهنجي سار سنڀال. هتي پوليس مون کي صفا سوڙهو ڪري ڇڏيو آ. ولو ڪنهن کي وڻي نه وڻي پر هيلي ڪاپٽر هٿ ڪري توکي پٽ ٿو کڻي کڻي. هيلي ڪاپٽر ڀوتار ڪرائي تي ڪرائيندي. پوء ته مشڪرن جي ڳوٺ ۾ منهنجي وڏي لئي ٿي ويندي. پوء مان هن انڌي صوبيدار کي ٻڌائيندس ته مان آهيان ڪمدار ڪوڙو. اهڙو ڪندو آ سوڙهو جو سوڙ ۾ به سين لڳندو آ. ها. اڙي في الحال تون پاڻ کي ڊفينس ۾ رک معنيٰ بچاء ۾ رک. اهي انڌا منڊا سپاهي صوبيدار سوتري اهي پاڻ ئي ٿڪجي ڪوچ ڪري ويندا معنيٰ هليا ويندا. ڀوتار تون بي فڪر ٿي ڪمدار ڪوڙو هتي جهنگل ۾ صفا ڏوڙو لڳو ويٺو آ. الائي کاٻو الائي فون الائي ڪير هو. سٺو ٿيو. سٺو ٿيو جو وقت تي عقل اچي ويو يا پهرين سم ڪڍي اڇلائيمانس، ٻي سم هنئي ٿمانس. نه ته اهي لالوء وارا ايڏا ڪنا آهن، نمبر ٽريس ڪري اچي مٿان ڪڙڪندا. ۽ مون کي پڪ آ مان اندر وڃان نه، اهو جيڪو مارو سئوٽڙو آ نه، فرعون جي فوٽو ڪاپي جي، اهو ارغونن جو لاش ولو وياچي، ملاقات تائين ڪونه اچي ها، مان اندر ائين پيو ڪنو ٿيان، ائين پيو ڪنو ٿيان، جيئن آرياري ڪڪڙ جا بيدا ڪنا ٿيندا آهن. هتي گهڻو بيهڻ به ٺيڪ ڪونهي اڄڪلهه وڻن کي به ڪن آهن. هي سوٽ منهنجي به خبر ڪانه ٿي پئي گهت ٿو هڻي ته ٻه ٽي ٻه ٽي ڏينهن نظر ئي ڪونه ٿو اچي. اها جيڪي ديڳ پڪي آهي نه ان ۾ ڪريو هوندو. ڏس نه ريوس مون وارو جيڪو موبائل وارو نمبر آ اهو تو واري پٽ کي هٿ اچي ويو آ. هاڻي اهي ٻئي نمبر وڃي بان ٽريس ڪرائيندو معنيٰ جاچرائيندو. بان ڪري يا خدا آباد ڪري، خدا ڪندو ته پڪڙجي پوندو. اڙي نه ڀاڳا پٽ نه پٽ نه پٽي پٽي ڊرامو بند ڪرائيندي ڇا؟ نڀاڳا نه پٽ مان ڪونه پٽيندوسانء بس رڳو آلو تلهڙ کڻي اچي ڪٽيندوسانء. ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان ڪري ضرور کڻي. ڪيڏي به ڪوشش ڪيو پر منهنجي پٽ لالوء جي برشن کان بچي نٿا سگهو. اها تنهنجي ڀل آ ڀولڙا. اسين توکي ڳچيء ۾ رسو وجهي ڪرتب ڪرائينداسون ته ڀولڙي وانگر ائين ٽپڪا ڏيارينداسين گهٽي گهٽيء ۾ توکي خبر ڪانهي ته ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان ڪري ضرور کڻي. لالو لک لک مبارڪ هجي. ٻڌ اهو لک لک ته لعنت جي پويان اڳيان پيو ڪبو آهي پر تون به مبارڪون ڇا جون ٿو ڏين ڪهڙو مان تنهنجي جيڪا اڳين زال هئي ان کي پرڻايو آهي. نه نه مبارڪون نمبر جون ٿو ڏين. نمبر جون مبارڪون؟ هي ڪهڙو شاگرد آهي جو پهريون نمبر آيو آهي. هن ته ڪڏهن اسڪول جو منهن ئي ڪونه ڏٺو آهي. ها باقي اسڪول جي ٻاهران ڇولا ۽ رها کپائيندو هو ڪنهن ٽيم ۾. مان هن کي الوء جي نمبر جي مبارڪ ٿو ڏيان. الو پهرين پوزيشن ماڻي آهي. وڏو ڪو هوشيار آ. مجرم ڪيترو به هوشيار ڇو نه هجي پر پوليس جي پڪڙ کان بچي ڪونه سگهندو. پڪڙ کڻي آ پانو پر اهو ولوء جو جيڪو آنو آ نه الو ان کي گرفتار ڪر بس اهو وڏو ڏوهاري آ جنهن بابي کي ڏني ٻوهاري آ. مان هينئر چيڪ ڪيو آ. چيڪ ڪري ڇڏي. ڏاڍو جلدي ۾ ٿو چيڪ ڪرين توکي ته ڪنهن چينل جو پروگرام مئنيجر پي ايم ٿيڻ کپي ها. او جوهي جي بس جا هارون نه بس به ڪندي يار تون پيو ڳالهائيندين هيترا ڄڻا بيٺا آهيون واري واري سان ڳالهايون نه. ستلي صاحب توکي ته خبر آ لالوء کي يکي هڻڻ جي وڏي عادت آ اڃا تائين نٿو يکي هڻي يکي هڻي هڻي گگون ئي ڪري ٿيون پون لالو پنج منٽ ترس ڪجهه مون کي ڳالهائڻ ڏي ڪجهه سوتري کي ڳالهائڻ ڏي سڄي مشڪرن جي ڳوٺ ۾ رڳو تو ڳالهايو آ. مون چيڪ ڪيو آ ته الو جو نمبر کليل آ توهان ان سان ڳالهايو ته لوڪيشن جي خبر پوي. مان لوڪيشن کي ڇا ڪندس مون کي پنهنجو پيء واپس ڪرائي ڏي. لالو ان لوڪيشن جي ته خبر پوي نه جتي توهارو پيء آ. لالو تون نه ڳالهائيس ماڻهي جو مان پيڪيج ڪرائي ٿو ڏيان اها ماڻهي ڳالهائيس. ڳالهائين ڪيئن ٿو منهنجا چاچا سورا ڪاسائي جا ڪنا گوشت دشمن هي يا دوست. سورو نه هجين ته سروٽو وات وارو وهايان. اڙي ڳائي مال واري اوجهري ڳالهه توکي سمجهه ۾ ڪانه ٿي اچي. الو تنهنجي ماء جو عاشق آ. ماڻهي ڪٿي به الوء کي فون ڪندين، الو پاڻهي ائين جهونپ کائيندو اچي پڄي ويندو. اوجهري، چوڌري صحيح ٿو چئي. منهنجو مطلب آ ته تو وارو سورو آ نه ڪلو، اهو صحيح ٿو چئي. ها پوء ائين ٿا ڪيون نه، من پڪڙجي پيو پوء هڻون سو ڊبل برشا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.